وعلى حسن المسموم وعلى حسين۔ جیندے رہو بھائی۔ بسم اللہ کراں۔ مظلوم مقتول ہن، غریب بے رزق، کربلا ݙکھیاں۔ جیڑھے روندن۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ کیا بات۔ بسم اللہ۔ بھیݨ دا بھرا جݙاں ݙکھ آویندن دھیاں تے۔ امیر ہے۔ بسم اللہ۔ آغا جی دا سایہ سراں تے قائم رہے، صحت علی مالک لمبی زندگی عطا فرمائے۔ ݙکھ آ ویندن دھیاں۔ ݙیندا ماء پیو آݨ دلاسے۔ میں صدق تھی ونڄاں۔ پیو نہ ہووے، ویر ہووے نہ تاں وی وقت تھی ویندا پاس۔ او امیر ہے، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ میں نوکر ہاں، زندگی ہووے، پیو نہ ہووے۔ بابا حبیب شاہ جی۔ او ویر ہووے تاں وی وقت تھی ویندا۔ آباد رہیں۔ روندے کیوں ودے ہیں خاتون دی دھی، بھائی مردے ویلے رہی ہے ݙیہدی آسے پاسے، اس تانگھ تے رہی متاں آندا ہووے کہیں پاسوں ویر۔ ویر ابا، ابا، عباس۔ آباد رہو، سوہݨے رنے ہو۔ اس تانگھ تے رہی متاں آندا ہووے کہیں پاسوں ویر۔ اس تانگھ تے رہی متاں آندا ہووے کہیں پاسوں ویر۔ بسم اللہ۔ میں چہرے کھڑا پڑھداں، کنہاں بنداں دی اڄاں تک ہائے نہیں تھئی، مصائب منت دا نام نہیں۔ جتنا تیرے کلیجے اچ درد ہے، اتنی تیری ہائے۔ ہک ویݨ میں ہور پڑھ ݙینا، میں نوکر ہاں، میں پیا آہداں کہیں ملک تے کوئی مستور مرے، ہن ڄاݨدے کلثم ہائے، او ݙتی ویندی ہے سب توں پہلے اوندے پیکیاں کوں۔ اطلاع۔ روندے میرے ݙیکھیں، روندے کیوں ودے ہیں؟ ٹری فاتح شام اوندے ہتھ چم کے کھڑا روندے سو، گدا شاہ تیری موت دی کتھ۔ آباد رہیں۔ اطلاع ݙیواں تیرے پیکے نہیں۔ میں نوکر ہاں، تیݙی موت دی کتھ اطلاع ݙیواں تیݙے پیکے نہیں۔ پورا۔ میں نوکر ہاں۔ چاچا، میں تیݙا نوکر ہاں۔ تیرے دل دا درد ہے، کجھ بندے حیران ٻیٹھے ہن۔ کوشش کریں اکھ دا وضو تھی ونڄے، میں پیا آہداں کہیں ملک تے کوئی مستور توں پہلے اوندے پیکیاں کوں۔ سبحان اللہ۔ رووݨا ہے تاں میݙو ݙیکھیں، ٹری فاتح شام اوندے ہتھ چم کے کھڑا روندے سو۔ گدا شاہ تیݙی موت دی کتھ۔ ہائے، آباد رہیں۔ اطلاع ݙیواں تیݙے پیکے نہیں، او کوئی کتھ رہ ڳئے، کوئی کتھ رہ۔ امیر ہے او بندہ۔ حاضری ہو ڳئی، میں نوکر ہاں، زندگی ہووے۔ تیݙی موت دی کتھ اطلاع ݙیواں۔ ہائے تیݙے پیکے نہیں ہک جا۔ بڑے ہو ڳئے۔ 18 بھراواں دی بھیݨ۔ چاچا، بابا، شام دے ٻاہروں رل کے مر ڳئی۔ رت رووݨ والا پاݨی نہیں، خون کھڑا روندا ہے، آہدا کھڑے وطن مرے ہاں، تیݙے مرݨ دا مُل پوے۔ آہدے مدینہ نہیں شام ہے، شام میکوں کھا ڳئی ہے۔ آہدے وطن مرے ہاں، آباد رہیں، آباد رہویں۔ بسم اللہ، زندگی ہووے، شالا ویݨ قبول ہووے۔ نوکر ہاں، زندگی ہووے، اللہ گواہ ہے، میں نوکر ہاں۔ ویݨ کیتا ہے فدا دے غریب نسلا۔ رووݨ تیرے مقدر دا ہے، نوری قنات لڳی ہے۔ رووݨ آلے او ماتمیو، علی دی دھی دی میت ہے، غسل ݙیوݨ آلی فضہ ہے، پاݨی ݙیوݨ آلا سجاد ہے، میاں جناب محمد باقر ہے۔ پاݨی بھر گھناوے ہا، قنات نال کنڈ لا کے آکھیا، ݙاݙی پاݨی ہے۔ فضہ پاوے ہا، باقر گھناوے ہا، فضہ پاوے ہا۔ ہک ݙو گھنٹے نہیں، جیلے 9 گھنٹے گزر ڳئے، پاݨی ݙتا ہے، ڈھا نکل ڳئی، آہدے ہائے غریبی۔ شرم آندی ہے، ہائے کردے ہاں۔ جیندا رہیں۔ آہدی اکبر دی برچھی یاد آئی ہے، چاچے دے بازو یاد آئے، اصغر دا تیر، بابے دیاں ضرباں دے او درد نہیں بھلدے، وکھرا درد ہے۔ میݙو ݙیکھیں، آہدی اے ݙسا، امام، امام دا پتر ہے، مسئلہ پچھدی ہاں، میت دی کوئی جا خشک رہ ونڄے، غسل اوندے نال آہدی پاݨی ضرور پاؤ۔ کنڈ کرے او سیا جیندی ہائے نہیں تھئی، مٹی تے جھݨ کے آہدے کیویں ݙساں، میں کنڈ توں چولا چھڑیندی ہاں، میت ہلدی ہے، آہدی ہے ہالے ہتھ لا، میں پتھر جھلیندی رہی ہاں، میݙا سر زخمی۔ آباد رہیں۔ کرلا جے ہائے تھیندی ہے، آباد رہیں۔ میں نوکر ہاں، میرے حصے دے آنسو آ ڳئے۔ پڑھی کھڑا میں مجلس، میݙو ݙیکھیں، میں کائنات قربان کر ݙیواں، مل ڳیا۔ غسل دے بعد کیڑھی شے دی لوڑ ہے؟ ٻولو، جواب ݙیو۔ مومناں دے راسن، میں کݙاں نہیں جھݨکیا۔ تیری لڑھدی ہنج دی قسم ہے بابا جی۔ آغا جی کفن، اللہ اکبر، کہیں ملک تے کوئی مستور مرے، پیکے جیݙے غریب ہوون، کفن پیکے ݙیندن، شریعت نہیں، دستور زمانہ ہے۔ میݙو ݙیکھیں، آباد رہویں، آہدے سجاد کفن ݙے۔ میں رل مئی نوں کفن پواواں۔ رت وسدی کھڑی ہے۔ آہدے وطن مرے آ، نواں کفن پواواں۔ مل ڳیا غسل، مل ڳیا کفن۔ ݙوہیں پیو پتر میت دے قریب آئن۔ ویݨ کرݨے شروع کیتے نے، آہدے وطن مریا، جنازہ بھرا چاوݨی۔ بھکر آلیو، بھراواں دا نام ہے، علی دی دھی دی میت تڑپی ہے۔ رووݨ آلا کفن دے بند کھلے، آہدے غریب نہ سݙا، میݙے حسن کوں سݙوا۔ اوکوں آکھ میݙا میت چواوے، میݙا قرضہ لہاوے۔ اوندے میت اچوں تیر چھکیا، میݙا میت چواوے۔ آباد رہے۔ رت وسدی ہے، مدینے دا منہ کر کے آہدے، چاچا، بھیݨ رل کے مر ڳئی ہے۔ وت کربلا دا منہ کر کے آہدے، بابا، تیݙے مشن دی بھائیوال دنیا توں ٹر ڳئی ہے۔ اکبر دا بابا قبر اچوں کمر توڑی ٻاہر آئے۔ کربلا دے زخمی سجاد اکبر دی چھاتی تے رکھائے۔ رو کے بیٹھا آہدے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلے، میݙے نانے دی تصویر ماں مر ڳئی ہے۔ الامان، آخری ویݨ، آخری ویݨ، نیاز حسین، سݙا جو ہے، کوئی آئے یا کوئی نہ۔ پہلے پہلے آواز آئی میں محمد ہاں، وت آواز آئی میں علی ہاں، وت آواز آئی میں حسن ہاں، چوتھی ہکل آئی پہلے امیر ہاں۔ میں کربلا دا غریب حسین، وت آواز آئی میں اکبر آ ڳیا۔ ساراں دے ویݨ سݨن، میت ہلی، کفن دے بند کھلے، سجاد ذرا جھکا تھی۔ او میݙا کنڈاں تے ٹرݨ آلا ذرا نیڑے آ۔ سجاد جھکائے، آہدے میݙا نانا ہی آئے، میݙا بابا ہی آئے، میݙا حسن ہی آئے، میݙا حسین ہی آئے۔ او ہی آیا کھڑا ہے جیندا وعدہ ہا، تیݙا میت ادھ رات کوں چیساں۔ ہکے ڳل دا جواب ݙے، او کیوں نہیں آیا؟ سݨ ماں توں میݙی، اماں ام البنین دا لال آئے فخر کیتے۔ الا لعنۃ اللہ۔ جناب ذاکر عمران اعجاز لوری اور انہاں توں بعد جناب ذاکر حسنین اور انہاں توں بعد جناب ذاکر منتظر بیل اور جناب سید ثقلین شاہ صاحب انشاءاللہ او پڑھسن اور مراتب شاہ صاحب اور ذاکر ناظم شاہ صاحب انشاءاللہ۔ اچھا، اور مولانا اصغر صاحب بھی تشریف لے آئے، انشاءاللہ بہت جلد انہاں بھی منبر ݙینے۔ سید وارث شاہ موجود ہن۔